بسم الله الرحمن الرحيم. أبنائي الطلبة والطالبات، نلتقي معكم اليوم في الحلقة الثامنة من مراجعة الصف الثاني الثانوي. طبعا رجعنا أولى ثانوي وإحنا ما زلنا في مراجعة تانية ثانوي، نخلصها إن شاء الله ونبدأ في منهج تالتة ثانوي إن شاء الله. الحلقات كلها هتبقى متسلسلة زي ما انتم شايفين كده. اللغة الفرنسية للصف الثالث الثانوي حلقة 8، حلقة 9، حلقة 10، يعني عندنا ماشيين بنفس التسلسل. ما اشتركتش في قناة عثمان البروف، اشترك في قناة عثمان البروف للغة الفرنسية، وادعي اصحابك للاشتراك بالقناة، اشتري كتاب البروف، فعل زر الجرس تصلك كل الحلقات الجديدة أول بأول. كنا واقفين عند المعلومة 31، معلومة رقم 31. او بارك داتراكسيون، في حديقة الملاهي، في حديقة الملاهي. او بارك داتراكسيون، في حديقة الملاهي. رومان اي او بارك داتراكسيون افيك سي كوبان، روماني يكون مع أصدقائي في حديقة الملاهي. سي مارك، il vient du train de mine، إنه مارك، إنه يأتي من قطار الموت. سي رومان، il vient du toboggan، رومان يأتي من الزلاجة. سي سون، جولييت و ماري، elles viennent de la maison hantée، إنها جولييت وماري يأتون من بيت الرعب. ليك و une autre fille sont à la boutique، ils achètent des souvenirs. ليك وبنت أخرى يكونوا في محل وبيشتروا هدايا تذكارية. سي سون، ماكسيم اي ادريان، il vient des montagnes russes، انه او انهم ماكسيم وادريان ياتون من مونتاني روس اللي هي الجبال الروسية، بس دي اسم يا حضرات، اسم لعب. المعلومة 32، annoncé débrouillé pour les vacances، مهمة جدا يا شباب، مهمة جدا، الإعلان عن مشروعات الإجازة. هتعمل إيه؟ البروجي بتاعك في الفاكانس، وكلمة فاكانس هي كلمة مؤنثة ودائما تكتب جمع حتى لو كان المقصود بها كلمة إجازة أو إجازات. qu'est-ce que tu vas faire pendant les vacances، ماذا سوف تفعل خلال الأجازة؟ je vais، طبعا هنا حاطين في الفيتور براش، وقلنا قبل كده أن الفيتور براش يتكون من تصريف فيرب اللي في المضارع زائد المصدر، زائد المصدر. أنت تبقى واخد بالك. على سبيل المثال هاجي أقول je vais sortir avec les amis، انا سوف اخرج مع الاصدقاء. فناخد بالنا ان الفتير براش يتكون من تصريف verbal في المضارع اللي هو je vais, tu vas, il, elle va, nous allons, vous allez, ils, ils vont. بعد كده je vais visiter mes grands-parents، سأزور أو سوف أزور جدي. je vais prendre des photos d'insectes، سوف ألتقط صور للحشرات. je vais aller au cinéma avec une copine، سوف أذهب إلى السينما مع صديق. je vais chatter avec les amis sur internet، أتحدث مع الأصدقاء على النت.
Je vais regarder le programme du cinéma. سوف أشاهد برنامج السينما. Je vais aider les gens pauvres dans mon quartier. سوف أساعد الناس الفقراء في حيي. Je vais faire deux maquettes de voitures. سوف أعمل نماذج للسيارات على سبيل المثال. Je vais faire deux maquettes de voitures. عايز بقى تعمل دافيون أو كده. Je vais passer une semaine à Sharm el-Sheikh. سوف أقضي أسبوع في شرم الشيخ. Je vais aller chez mon oncle à Poitiers. سوف أذهب عند عمي في بواتيه. Je vais écouter de la musique. سوف أسمع الموسيقى. Je vais téléphoner à mes copains. سوف أتصل بالأصدقاء. Je vais voyager à Paris. سوف أسافر إلى باريس. Je vais nager. سوف أسبح. Je vais faire du surf. سوف أمارس التزلج على المياه. Je vais prendre le train. سوف أخذ القطار. Je vais jouer au tennis. سوف ألعب التنس. Je vais rentrer à la maison. سوف أعود إلى المنزل بعد أجازة مثلا جملة ممكن نستخدمها. Je vais lire. Je vais. ممكن أقول je vais. بدل rentrer ممكن أقول je vais rester à la maison. هقعد في البيت. Je vais lire à la bibliothèque. سوف أقرأ في المكتبة. Je vais appeler un médecin. سوف أستدعي طبيب. Je vais me promener au parc. سوف أتنزه في الحديقة. Je vais faire du sport. سوف أمارس الرياضة. تعال بقى أما نوظف الكلام ده امتحانيا. ثبت الشاشة، حل في الكتاب، وارجع راجع معايا الكلام. Choisissez la bonne réponse. Je vais. 1. Je vais promener au parc. Je mets. 2. Je fais la vaisselle. Je fais la vaisselle. Je me douche à 6 heures. Le quart. Moins. J'aime. Terrasse. J'aime cette terrasse. البلكونة كبيرة. 5. Réveil et on vanne. Mon. 6. Je vais faire surf. Du. 7. Elle vient de la maison. Hanté. 8. C'est une corbeille. Papier. Ah, papier. Na salet el mohmele. Nigi ba nkhosh li soual el mowaqf. Les situations de la vie quotidienne. مواقف الحياة اليومية. تتنوع المواقف وتختلف الإجابة حسب المطلوب. أنت تقول ولا هو يقول، ولا أنت تطلب ولا هو يطلب. خلي بالك في ثانوية عامة بيكلمك بالفو. Qu'est-ce que vous pouvez dire dans les situations suivantes؟ بيخاطبك بالفو. خلي بالك بيخاطبك في الثانوية العامة بالفو. طبعا احنا تعودنا في كتب البروف ان احنا نقول السيتياسيون بفيرب في المصدر، وبعد كده اجي اعلمك لما تطلب تقول ايه ولما دير تقول ايه. يعني السؤال يبقى ازاي في الموقف ده والاجابة تبقى ازاي في الموقف ده. parler du temps qu'il fait، التحدث عن الطقس. demander، تطلب. quel temps il fait. Il fait quel temps? Quel temps fait-il? ما هي حالة الطقس؟ dire il y a du soleil. تقول يوجد شمس. il fait beau. الجو جميل. il pleut. الجو يمطر. indiquer un itinéraire. تحدد خط سير. demander pour aller au cinéma s'il vous plaît. كيف الذهاب إلى السينما لو سمحت؟ dire prends la première rue à droite et après tourne à gauche. خذ أول شارع على اليمين وبعد ذلك اتجه على اليسار. parler des professions، التحدث عن المهن. demander
Qu'est-ce qu'il fait ton père? Maza ya'mal walidak? Dire, il est vétérinaire. Innahu tabib baytari. Formuler des projets. Ta'mal mashru'at. Demander, qu'est-ce que tu vas faire demain? Maza sawfa ta'mal ghadan? Dire, je vais aller au cinéma. Sawfa azhab ila cinéma. 5. Exprimer des souhaits. 5. At-ta'bir 'an al-umniya. Demander, qu'est-ce que tu veux être? Maza turid an takun? Dire, je veux être médecin. Uridu an akun tabib. Parler des activités quotidiennes. At-tahaddus 'an al-anshita al-yawmiya. Demander, quelles sont tes activités quotidiennes? Ma hiya anshitatak al-yawmiya? Dire, je me lève à 7 heures, je prends ma douche et mon petit déjeuner, oui, je vais au lycée. بستيقظ الساعة 7 باخد دوش بتناول إفطاري وبعد كده بروح المدرسة. 7. Exprimer un lieu. التعبير عن المكان. Demander d'où tu viens. من أين تأتي؟ Tu viens d'où. أنت جاي منين؟ Dire je viens du parc. أتي من الحديقة. Exprimer ton pays أو ta ville. تعبر عن بلدك أو مدينتك. Demander où tu habites. أين تسكن؟ J'habite au Caire. J'habite en Égypte. 9. Donner son opinion sur des vêtements. يعطي رأيه حول الملابس. Demander, regarde cette robe. Je l'adore. Qu'est-ce que tu en penses? انظر لهذا الفستان او انظري لهذا الفستان احبه ما رايك فيه خد بالك من الان سا نو تو فا با دي تو لا يناسبك على الاطلاق ال تو بلو يناسبك اكسبريمي لوبينيون تعبر عن الراي اكسبريمي لوبينيون يعبر عن الراي ديموندي كومون تي تروف سو جين كيف تجد هذا البنطلون الجينز؟ دير je le trouve très original. أجده أصلي جدا. Donner la permission. بيعطي الإذن. Demander maman, je peux aller au cinéma. أقدر أروح السينما. Dire d'accord, tu peux. موافقة تقدر. Dire ses préférences. يقول تفضيله. Demander, tu aimes bien chatter sur Internet? Enta بتحب تتصفح النت? Dire non, je préfère jouer à des jeux vidéo. لا أنا أفضل أن ألعب ألعاب الفيديو. C'est plus amusant. إنها أكثر إمتاعا أو ممتعة أكثر. 13. Exprimer une action récente. تعبر عن حدث ماضي. Demander, qu'est-ce que tu viens de faire? انت لسه عامل ايه? Je viens de faire, انا لسه عامل, je viens de finir, انا لسه مخلص la boîte de chocolat, علبة الشوكولا. تعال اما اذكرك بالزمن اللي انت شايفه قدامك ده, حاجة اسمها الماضي الحديث. Le passé récent. والماضي الحديث يتكون من تصريف فعل venir في المضارع زائد الدو زائد المصدر ومعناه باللغة العربية لسه حاجة لسه حصلة على سبيل المثال أنا هقول je viens de finir le devoir. أنا لسه مخلص الواجب. يبقى قلنا الفيتور براش يتكون من باردون الفيتور براش طبعا ده لو فيتور براش ده المستقبل القريب اهو تلخيصه بمنتهى السهولة اهو ثبت الشاشة وذاكر
الفيتور برانش المستقبل القريب، وادي الماضي الحديث. طبعا دوت يتكون من اللي زائد المصدر، والباسير سون يتكون من فينير زائد الدو زائد المصدر. واضح كده يا شباب؟ تمام. تعال بقى نخش على ازاي الكلام ده برضو يجيلي في الامتحان. ادي موضع سؤال في الامتحان، سؤال السيتياسيون. Choisissez la bonne réponse. 1. Vous parlez des activités quotidiennes. Vous dites. انت بتتكلم عن الأنشطة اليومية. انت تقول. Bravo. Je prends mon petit déjeuner puis je vais au lycée. 2. Vous formulez un projet en vacances. Vous dites, أنت بتعمل مشروع في الأجازة. أنت تقول, Bravo, je vais aller au cinéma. 3. Un ami vous demande votre préférence. صديق بيسألك تفضيلك. هو يقول. تمام. تيام بيان شاتي سير انترنت. انت بتحب تتصفح النت. T'aimes bien chatter sur internet. ممكن اقولها كده. وطبعا انا مي فو دي موند، صديق بيسألك تفضيلك. هنخلي دي كده جم. انا احب bien chatter sur internet، ويبقى السؤال عن التفضيل. كيل سبور بريفيرتي، اي رياضة انت تفضل. يبقى كيل سبور بريفيرتي ده الحل. 4. انا مي فو دوني فوتر اوبينيون، انت تعطي رأيك سير ان فيتمون حول ملبس. انت تقول جو لو تروف très original. Vous demandez la permission de votre mère. Elle dit. أنت بتطلب الإذن من مامتك. هي تقول. D'accord. Tu peux. موافقة. أنت تستطيع. بعد كده. تعال بقى نخش على الأسئلة والأجوبة اللي ينفع تيجي في الإيميل. في المواقف. في القواعد، وربما بالنسبة لأسئلة الإيميل والموضوع ممكن مثلا يجيبوا أسئلة يمين وإجابات شمال ويكتروا في الإجابات ويقولك وصل، يبقى احنا كده برضو عملنا حاجة لقدام. تعال نقرأ السؤال ونقرأ الإجابة. كل سي تيفا، إلى أي مدرسة تذهب؟ جو في أو ليسي أحمد عرابي. À quelle heure commence la fête et à quelle heure elle se termine? في أي ساعة تبدأ الحفلة وفي أي ساعة تنتهي؟ Elle commence à 15h et elle se termine à 18h. تبدأ الساعة 15 وتنتهي الساعة 18. 15 يعني 3 بعد الظهر، 18 يعني 6 مساء. سي كوا تون ديغوزمون، ايه تنكرك؟ جو مي ديغيز اون بومبيي، اتنكر في زي رجل مطافي.
4. Comment aller à la bibliothèque? كيف الذهاب إلى المكتبة؟ Pour aller à la bibliothèque, prends la première rue, puis à droite. للذهاب إلى المكتبة خذ أول شارع ثم يمين. Comment est ta chambre? كيف تكون حجرتك؟ Elle est rangée, مرتبة. 6. Comment est ton quartier? كيف يكون حيك؟ Mon quartier est génial. حي رائع. 7. D'où tu viens? من أين تأتي؟ Je viens du club. آتي من النادي. 8. En quelle année tu rentres au lycée? Je rentre en premier. أنا راجع المدرسة تانية ثانوي. Par où passes-tu? بأي مكان أنت تمر؟ Je passe par la poste. Pourquoi tu vas à la mer? Je vais à la mer pour nager. لكي أسبح. Quel est ton déguisement à la fête? ما هو تنكرك في الحفلة؟ Je me déguise en pilote. Quel est ton emploi le week-end? Le matin, je vais au club. À midi, je vais à la mosquée. Le soir, je lis un livre. Quelle est la date de ta fête? Elle est samedi 15 mai. السؤال ده بقى مهم جدا يا شباب، مهم جدا يا شباب. Quel est le thème de la fête؟ ما هو موضوع الحفلة؟ تم كلمة مذكرة واخدة كل. Le thème de la fête est le déguisement des professions. تنكر المهن. Quelle est la nationalité de Jean? Jean est anglais. Quelle est l'adresse de Victoire et la pizzerie de Lila? Oh, numéro 55. Qu'est-ce que tu vas faire le week-end prochain? Je vais aller au club avec mes voisins du quartier. Qui habite au cinquième étage? Mariam habite au cinquième étage. Tu photographies quoi? Tu photographies quoi? Je photographie le soleil. Tu photographes. Qu'est-ce qui est indispensable à la fête du Gizé? برضه سؤال مهم. ما الذي لا غنى عنه في الحفلة التنكرية؟ لا بونيمر. نقف لحد هنا كده يا شباب، والحلقة اللي جاية إن شاء الله هتبقى آخر حلقة في مراجعة تانية ثانوي. حضر الامتحان من كتاب البروف، هذا الامتحان اهو، حضره ونحله مع بعض، تدي نفسك درجة إن شاء الله. سعيد أني كنت معاكم، عثمان البروف، تحياتي.